کیچ ءِ دمگ ڈنڈار جاہمنند شاہ میر ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ من زمیندارے آں، منی نام گلتی ءَ چہ انتہائی مطلوب ناشرکارانی لڑ ءَ ہوار کنگ بیتگ۔ منی سر ءِ نہاد 30 لکھ کلدار مقرر کنگ بیتگ۔ شاہ میر ءَ گوشتگ کہ من یک زمیندارے آں ءُ پوریاگر آں۔ من ہچ وڑیں درقانونی یا ناشرکاری چست ءُ ایر ءَ ہوار نیاں۔ رمضان ءِ اولی سحری سوگ ءَ بدل بیتگ۔ کراچی ءِ دمگ سولجر بازار ءَ افسوسناک ویلے پیش اتکگ۔ رہائشی ماڑی ءَ گیس لیکے ءِ سبب ءَ تراک بیتگ، چرشی ءِ آسر ءَ ماڑی مزنیں بہرے کپتگ۔ ریسکیو حکام ءِ ردا سئے منزلہ ماڑی ءِ ہمک فلور ءَ یک کمرہ جوڑ بوتگ۔ تراک ءِ آسر ءَ چکاں ہوار 15 ءَ چہ گیش مردم بیران بوتگ۔ ضلع کیچ ءِ دمگ ہیرونک ءِ جاہمنند انور ولد کریم بخش تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ وتی بچ شیہک انور ءَ چہ لاتعلقی ءِ جار جتگ ءُ گوشتگ کہ 2 سال ءَ چہ منی لوگ ءَ چہ منی بچ شتگ ءُ آئی ءَ پد آئی ءِ حال نیست۔ کوئٹہ ءَ ماہ رمضان ءِ واستہ وردنی چیزانی نوکیں پرائز لسٹ شنگ کنگ بوتگ۔ ضلع انتظامیہ ءِ پرائز کنٹرول کمیٹی ءِ نیمگ ءَ جتائیں وردنی چیزانی نہاد مقرر کتگ۔ آئی ءِ تہا دال، دان، بیسن ءُ اے دگہ چیزانی نہادانی لڑ ہوار اَنت۔ سیالکوٹ ءَ ماہ رمضان بندات بوگ ءَ گوں گران نہادی آزمان ءَ سر بیتگ۔ حکومت پنجاب ءِ دعوی سرجم نہ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت ماہ رمضان ءِ بابرکت ماہ ءَ گران نہادی ءِ گرودار کنگ بہ بیت۔ پاکستان رینجرز ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ کراچی ءِ دمگ داؤد گوٹھ، پکا روڈ، سعید آباد ءَ چہ ڈونگی ءُ رہزنی ءِ بازیں ویل ءَ ہوار سئے ملزمان دستگیر کتگ۔ ملزمان عبدالواحد عرف جوجی، مرتضی ءُ اعجاز ہم ہوار اَنت۔ ملزمان ءِ قبضہ ءَ چہ سئے موبائل فون ہم برآمد بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءَ انڈونیشیا، مصر ءُ شام ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ غزہ ءُ روکپتی کنارہ ءِ جاورانی سرا گپ کتگ۔ دری کارانی کارگس ءِ ردا انڈونیشیا ءِ دری کارانی وزیر سوجیونو ءَ گوں گند ءُ نند ءَ دو نیمگی سیادیانی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ معذوریں مردمانی واستہ روزگار ءِ موہ گیش کنگ ءُ کمک ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ اسپیشل ایمپلائمنٹ ایکسچینج جاب پورٹل ءُ ڈیجیٹل شکایت ءِ ازالہ ءِ نظام ءِ تیاری ءِ منظوری داتگ۔ سروزیر ماڑی ءَ برجم بوتگیں دیوان ءَ سندھ ایمپاورمنٹ ایکٹ سال 2018 ءِ درچ ءَ معذوریں مردماں نوکری دیگ بیت۔ مواصلات ءِ بنجاہی وزیر عبدالعلیم خان ءَ جنیوا ءَ اقوام متحدہ ءِ انلینڈ ٹرانسپورٹ کمیٹی ءِ 88می دیوان ءَ گوشتگ، پاکستان زرباری ءُ نیامی ایشیا ءِ نیام ءَ اقتصادی پلے جوڑ کنگ بیت۔ پاکستان ایوک ءَ ٹرانزٹ ملکے نہ اِنت، بلکیں معاشی رابطہ ءِ بنجلے۔ پاکستان ہاکی فیڈریشن ءِ صدر طارق بگٹی ءَ مستعفی بیگ ءِ جار جتگ، گوشتگ، ما وتی استعفی مزن وزیر شہباز شریف ءَ دیم داتگ۔ مزن وزیر فیلڈ مارشل ءَ چہ دزبندی یے کہ ہاکی ءِ بدانتظامی ءِ پٹ ءُ پول کنگ ءِ واستہ کمیٹی جوڑ کنگ بہ بیت۔